دوستو، میں ساری سنگت دا نوکر نیاز مند اختر عبرت۔ اڄ میں اچھے میݙے وسیب دے نامور شعراء، میݙے سڄے پاسوں میݙا پیارا بھرا جناب صاحب کتاب سلیم رازش صاحب، اوندے اساں ہنبھاہ تے ٻیٹھے ہیں، اور میݙے کھٻے ہتھ نال مونڈھے نال میݙا پیارا بھرا، پیارا سڄݨ جناب ہاشم صابر موہاݨہ صاحب۔ اساں انہیں کولوں خوبصورت کلام وی سݨے سے۔ کیا بات ہے، کہیں طرح میں شاعر دی کتاب اوں جیڑھا وچوں نظم سݨی سے، او وی تہاکوں ویڈیوز وچ مل ویسی۔ ساگر صاحب دی تساں شاعری کوں ہاں دے اکیں پھیپھڑیں نال کھول کھول کے، ورقہ ورقہ کر کے جݙاں سݨسو، تہاکوں ایں وسیب دی محرومی، ایں وسیب دی ݙنجھے حالات کوں ٻہوں سوہݨے کرنے۔ اور میݙے پیارے بھرا دی حسینیت اور انقلابی شاعری، محبت، پیار، سارے رنگ بھرے کھڑن۔ اے ساݙے راجن پور توں گھن تے ریتڑے، سوکڑ، تونسے تے ڈیرہ اسماعیل خان تک ایں پٹی دی جیڑھی خوبصورت شاعری ہے، او وی تہاکوں ایں ویڈیو اچ سݨݨ کوں ملسی۔ تے انہیں ݙوہیں بھراویں اور میݙے باقی جیڑھے احباب دوست ٻیٹھن، انہیں کہ عبرت صاحب، اساں تہاکوں ویڈیو ݙے ݙتی ہے، تساں اپݨے پروگرام اچ پا ݙتی ہے، تے تساں ہݨ ساکوں سݨیسو اپݨا۔ میں انہیں ݙوہیں بھراویں دی خدمت اچ، ماشاءاللہ۔ مرشد، تساں ݙوہیں استادیں کوں اجازت گھندے ہوئے۔ ڳالھ سروں کائنا ہئی، فسانہ بݨیا ڳئے۔ واہ واہ۔ ڳالھ سروں کائنا ہئی، فسانہ بݨیا ڳئے۔ فسانہ بݨیا ڳئے۔ واہ۔ تہوں میݙی شادی دا بہانہ بݨیا ڳئے۔ واہ واہ۔ ڳالھ سروں کائنا ہئی، واہ، بہانہ۔ فسانہ بݨیا ڳئے۔ تہوں میݙی شادی دا بہانہ بݨیا ڳئے۔ واہ۔ جیڑھا میں تے ٹھرکی ہا سروں نکے لا دا، واہ۔ اوہو میݙے ٻالیں دا نانا بݨیا ڳئے۔ واہ، واہ، واہ۔ جیڑھا میں تے ٹھرکی ہا، واہ، واہ۔ سروں نکے لا دا، واہ۔ اوہو میݙے ٻالیں دا نانا بݨیا ڳئے۔ واہ۔ شاید سوہرا ہاں تے ڳالھ رکھی ودا ہا۔ واہ، واہ۔ شاید سوہرا ہاں تے ڳالھ رکھی ودا ہا۔ واہ، واہ۔ تہوں میݙا چھوٹا بھائی نشانہ بݨیا ڳئے۔ واہ، واہ، واہ۔ شاید سوہرا ہاں تے ڳالھ رکھی ودا ہا۔ واہ۔ تہوں میݙا چھوٹا بھائی نشانہ بݨیا ڳئے۔ واہ۔ رنبی وولھی چا تے مولھی پیا گھڑیندا ہم۔ واہ، واہ۔ رنبی وولھی چا تے مولھی پیا گھڑیندا ہم۔ واہ۔ مولھی سروں بݨی نہیں، فلانا بݨیا ڳئے۔ بل، بل۔ واہ، واہ۔ رنبی وولھی چا تے مولھی پیا گھڑیندا ہم۔ واہ۔ مولھی سروں بݨی نہیں، فلانا بݨیا ڳئے۔ واہ۔ جیویں جیویں خسریں تے پیسے ڈھاندا ݙیہدا ڳئے۔ واہ۔ گودا ساݙا شبو خاں شبانہ بݨیا۔ جیویں جیویں خسریں تے پیسے ڈھاندا ݙیہدا ڳئے۔ واہ، واہ۔ گودا ساݙا شبو خاں شبانہ بݨیا ڳئے۔ واہ۔ میں تاں تیکوں عبرت ٻٹ وچ چولیم ای۔ واہ، واہ۔ میں تاں تیکوں عبرت ٻٹ وچ چولیم ای۔ واہ۔ تیݙا تاں مزاج وی زنانہ بݨیا ڳئے۔ واہ، واہ۔ ڳالھ سروں کائنا ہئی، فسانہ بݨیا ڳئے۔ واہ۔ تہوں میݙی شادی دا بہانہ بݨیا ڳئے۔ واہ، واہ، ساݙی واہ۔ پراݨی غزل کجھ شعر آ ڳئے۔ بسم اللہ جی، واہ۔ کہ ہک ݙوہڑا، اوندے بعد او غزل اور شاید میرے 5 منٹ ہی تھی سن۔ واہ، واہ۔ پر یادیں پالے جھنبھیا ہا، ایں سال پلالی تاڑی پیاں۔ واہ، واہ۔ جیڑھی ست منجھیں دا کھیر ݙیوے، اینجھی بھیݙ کھرالی تاڑی پیاں۔ خوبصورت جی، واہ۔ متاں پکدی تواݨ تے واچھے لا ݙیوے، ݙیݨ ݙکھالی تاڑی پیاں۔ واہ۔ تیکوں عبرت پھاہی ݙیوݨی ہے، توں بر وچ ٹالی تاڑی پیاں۔ واہ، واہ۔ غزل ہے کہ میݙے شادی شدہ یارو، اندر دا ݙر مکا ݙیوو۔ واہ، واہ۔ تڑی ݙیوو اینجھی سس کوں، تڑی ݙیوو اینجھی رن کوں، اوندا ساہ وی سکا ݙیوو۔ واہ، مرشد۔ جیندے سالے لندھے ہوون تاں ول ایں چا کرو بے شک۔ واہ، واہ۔ زنانی تاں ضروری ہے، ملن سالے ڈھہا ݙیوو۔ واہ، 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 واہ۔ زنانی تاں ضروری ہے، واہ، واہ، ملن سالے ڈھہا ݙیوو۔ اتوں بیگم دا ہتھ باری، تلوں پئے پیا جھنبھیجے جتھ۔ واہ، واہ۔ اوجھی تاں ہر زنانی کوں بمائے ٻالیں ولا ݙیوو۔ واہ، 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 کمال دا، واہ، واہ۔ اوجھی تاں ہر زنانی کوں بمائے ٻالیں ولا ݙیوو۔ خوبصورت قاضی، واہ، مرشد۔ میݙی پسند دا شعر ݙیکھو کہ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کروٹی سی جے سوہریں دی۔ واہ، حقیقت، ابے اماں دی خدمت اولی۔ واہ، بے شک۔ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کروٹی سی جے سوہریں دی۔ واہ۔ بہادر خان توں بہتر ہے کوئی بھاڑی نہ رکھا۔ واہ، واہ، واہ۔ نہ بہادر خان گارنٹی سی۔ واہ، واہ۔ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کروٹی سی جے سوہریں دی۔ واہ، واہ۔ بہادر خان توں بہتر ہے کوئی بھاڑی نہ رکھا ݙیوو۔ واہ۔ جیویں تساں نبھیندے پیو حیاتی کل ذلالت وچ۔ واہ۔ شادی شدہ دوستیں کوں آہدے ٻیٹھوں۔ جیویں تساں نبھیندے پیو حیاتی کل ذلالت وچ، واہ۔ ایویں چیتا وی سوہریں دا جتھاں ٹکرن رلا ݙیوو۔ واہ، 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 واہ۔ جتھاں ٹکرن رلا ݙیوو، منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہریں چا دھرنا ݙیوو۔ واہ، واہ۔ منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہرے چا دھرنا ݙیو۔ واہ۔ ولا چولیں کوں چیرو چا، اتھائیں منزلاں جلا ݙیو۔ واہ، واہ، واہ۔ میݙے شاہ یار۔ واہ، واہ، واہ۔ شکریہ۔